نسبت سومرا برادريء ڏي آهي، جن سنڌ جي هڪ عظيم ثنا خوان، نعت خوان، کي دل جي حضور سان، دل جي خوشيء سان محبوب جي ثنا ڳائڻ جي وجهه جي ڪري ان کي اڄ اعزازي ايوارڊ ڏيڻ جي هڪ تقريب رکي آهي. الله اوهان جي محنت قبول فرمائي. آمين چئو سائين. پروگرام رب ڪريم جي ڪلام مقدس جي تلاوت سان شروع ڪجي ٿو. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفره انه ڪان توابا صدق الله العظيم. محفل حمد نعت جي شروعات الله پاڪ جي ڪلام مقدس سان ڪئي وئي. محفل حمد نعت جي شروعات ڪندي سنڌ جي مايا ناز نعت خوان محترم سائين الحاج امداد الله ڦلپوٽو صاحب جن جي فرزند برادرم محمد يحيٰ صاحب جي خدمت ۾ گذارش ڪنداسين ته اوهان کي الله جي ڏنل ڏات مان ڪجهه ٻڌائين. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه عظمت صحابه عظمت اهل بيت نعري تڪبير برادرم محمد يحيٰ ڦلپوٽو صاحب. سڀئي دوست دل جي محبت سان درود شريف پڙهو. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. ڇا ڇا ڳڻي مان ڇا ڇا ڳڻيان هو تنهنجا ڌڻي احسان. ڪلمو نبي قرآن ڏنئي، ٽئي جنت جا سامان. مالڪ مٺا مهربان، وڏا شهزادي تي قرب ڪيئي. تنهنجا لکين ٿو ٿورا ڀانيان، تنهنجا لکين ٿو ٿورا ڀانيان، قرب ڪرم گڻ ويٺو ڳايان، تون ئي ٻڌين ٿو صدا منهنجي سڀ، تون ئي ٻڌين ٿو صدا مٺا رب تنهنجي آهي عطا، مولا سائين تنهنجي آهي عطا، مٺا رب تنهنجي آهي عطا، مولا سائين تنهنجي آهي عطا، تنهنجا لکين ٿو ٿورا ڀانيان، قرب ڪرم گڻ ويٺو ڳايان، تون ئي ٻڌين ٿو صدا، منهنجي سڀ تون ئي ٻڌين ٿو صدا، مٺا رب تنهنجي آهي عطا، مولا سائين تنهنجي آهي عطا، مٺا رب تنهنجي آهي عطا، مولا سائين تنهنجي آهي عطا. وحدت جي آ وائي چپن تي، بات ڀلي تو رکائي چپن تي. وحدت جي آ وائي چپن تي، بات ڀلي تو رکائي چپن تي. منهنجي دل ۾ ٻاري ڇڏيا تو وحدت وارا ڏيئا، مولا سائين وحدت وارا ڏيئا. مٺا رب تنهنجي آهي عطا، مولا سائين تنهنجي آهي عطا، مٺا رب تنهنجي آهي عطا، مولا سائين.